رہی وسدا شہر مدینہ ਹੁਣ ਸੁਭਾਲਾ ਦੇਵਣੀ ਪੋਸੀ ਭਾਵੇਂ ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਦੇਵੋ ਤੇ ਭਾਵੇਂ ਕਮੀ ਨਾਲ ਦੇਵੋ ਰਹੀ ਵਸਦਾ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਕਿਆ ਬਾਤ ਮਦੀਨੇ ਦੀ ਤੁਹਾਡੀ ਵੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜਿਹੜੇ ਹਾਂ ਚਾਲ ਨਾਲ ਬੈਠੇ ਰਹਿੰਦੇ ਹੋ ਇਹਦਾ ਹਾਈ ਸਕੂਲ ਲਿਓ ਬੜੀ ਅੱਛਾ ਜੀ ਰਹੀ ਵਸਦਾ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਕਿਆ ਬਾਤ ਮਦੀਨੇ ਦੀ ਵਸਦਾ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਕਿਆ ਬਾਤ ਮਦੀਨੇ ਦੀ ਇਹ ਕਰੀ ਸਾਰੇ ਪੜੋ ਰਹੀ ਵਸਦਾ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਕਿਆ ਬਾਤ ਤੁਸੀਂ ਪਰਸੋ ਤਾਂ ਮਦੀਨੇ ਜ਼ਰੂਰ ਵਸੋ ਰਹੀ ਵਸਦਾ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਕਿਆ ਬਾਤ ਮਦੀਨੇ ਦੀ ਸਾਰਾ ਜੱਗ ਨਬੀ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੇਰੇ ਨਾਲ ਪੜੋ ਇੱਕ ਵਾਰੀ ਰਹੀ ਵਸਦਾ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਕਿਆ ਬਾਤ ਮਦੀਨੇ ਅੱਜ ਸਭ ਤੁਹਾਡੇ ਇਸ ਕਰੀ ਗੱਲ ਅਸਾਂ ਪੱਖੀ ਵਾਸ ਫਕੀਰ ਹਿੱਸੇ ਉਤਰ ਚਾਲ ਸੁਣਾ ਤੇ ਆਏ ਪਾਲ ਮਿਲਾ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਛਾਣ ਤੇ ਆਏ ਸਕੂਤਰ ਬੂ ਖਾਲੀ ਸਹਾਰਾ ਦਾ ਸਦਕਾ ਅੱਜ ਨਾ ਮੋੜੀ ਉਹ ਬਸ ਦਮਲ ਤਾਲ ਤੇ ਆਏ ਅੱਜ ਸਭ ਕਤ ਰਜ ਰਜ ਪਿਨ ਕਿਨਸੂ ਕਈ ਵਸਦੇ ਭਾਣ ਤੇ ਆਏ ਨੌਕਰ ਬਣ ਤੇ ਪੜੋ ਰਹੀ ਵਸਦਾ ਬਿਸਮਿਲਲਾ ਮੈਂ ਹੁਣੇ ਪੜਨਾ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਰਹੀ ਵਸਦਾ ਕਿਆ ਬਾਤ ਮਦੀਨੇ ਦੀ ਰਹੀ ਵਸਦਾ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨੇ ਅੱਜ ਭੱਟੀ ਸਾਹਿਬਾਨ ਮਹਿਫਲ ਸਜਾ ਤੇ ਮੂੰਹ ਮਦੀਨੇ ਕਰਦੇ ਕਿਆ ਬੈਠਿਆ ਫਿਰ ਆਏ ਅਸਾਂ ਪਿੰਨੇ ਮਾਸ ਫਕੀਰੇ ਫੇਰ ਤੜੇ ਉਹ ਭਾਵੇਂ ਦੁੱਖ ਵਿੱਚ ਹੂੰ ਭਾਵੇਂ ਸੁੱਖ ਵਿੱਚ ਹੂੰ ਬਹੁ ਸਿਕਰ ਮੇ ਸ਼ਾਮ ਸਵੇਰ ਉਹ ਕੱਲ ਰਾਤ ਇਸ਼ਕ ਦੀ ਮਜ਼ਮਿਨ ਉਹ ਰਹਿ ਹਾਲ ਛਿੜੋ ਬਹੁ ਦੇਰ ਤੜੇ ਸਬਕਤ ਆਖਰੀ ਖਾਇਸ਼ ਹੈ ਕਟਾ ਨੈਣ ਯਾ ਚੁਮ ਸਿਰ ਪਏ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਖਿਲਾਫਤ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਸੀਨਾ ਠਰਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਤਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਪੜੋ ਰਹੀ ਵਸੇ ਯਕੀਨਨ ਆ ਸਿੱਖ ਠਰਦੇ ਬੈਠੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਰਹੀ ਵਸਦਾ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਕਿਆ ਬਾਤ ਮਦੀਨੇ ਦੀ ਮੈਂ ਆਪਣੇ ਮਿਹਰਬਾਨਾਂ ਕੋ ਇੱਕ ਆਪਣੇ ਬਾਬਾ ਹਜ਼ੂਰ ਹਜ਼ੂਰ ਕਾਰੀ ਸ਼ਫਕਤ ਰਸੂਲ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹ ਦਾ ਲਿਖਿਆ ਹੈ ਜੁਮਲਾ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹਾਂਗਾ ਮਦੀਨੇ ਸ਼ਰੀਫ ਲਿਖਿਆ ਹੈ ਆਏ ਅੱਜ ਨਾਲ ਪਿਆਰ ਦੇ ਉਹ ਦੇਖ ਵਿਮਾਹੀ ਅਸਾਂ ਭੁੱਖੇ ਹੈ ਤੇਰੇ ਦਰਸ਼ਨ ਦੇ ਅਸਾਂ ਹਾਜ਼ਰੀ ਦੇਵਣ ਆਏ
ہے واسی دور وطن او سیاہوں ویلے آما نکلا وی جڑا کفر اوے ساڈے تے تے شفقت روح وچ اے لکھی احسان سجن دے نال عرض کرے سو رہی وس دا شہر تساں عرضی پیش کرو رہی وس دا شہر مدینہ کیا بات مدینے دی رہی وس دا شہر مدینہ تم دین بڑی سمے وقت بچانا چاہنا اپنے سینئر سہوان نوی توڑا بھی تو توڑے عزتدار نوکرہ نوی تو سا کیوں میں فسا جائیے کیوں ایڈا خرچہ کی دے کیوں ایڈا عزتدار حضور دے نوکر سڑے میں او میں نے سینا آئے صرف ہی واسطے کی دے سے او کوئی مدنیا حال سنے ایک گال مکے بھئی چول میڈے حال تیر بھی یا رسول اللہ آج بھال کرو ہمیں دردہ دے دفتر کھول دے ان سینے درد ہزار وفا دے نہیں وزن کرنے دے جتول جے کو سمجھ آوے اسو بھالا کے تیار بندہ نہیں سمجھ سکتا جے کو میں کھلا پڑھا جے کو سمجھ آئیے ایک واری میرے نال پڑھے رہی بس ایسے ہی تیتا مہربان بیٹھے محبت بیٹھے دینے اے اتھو داد ٹھیک ہے اتھو ہی داد ٹھیک ہے اے جینے پاس او دل لے تھا ہوں دل لے میری دو جی میری تری جی محفلے میں ایک وائن دے پڑھنی ہے میں بات بھی زندہ تھی دے توڑے سامنے نوکر کرا رہے سامنے نوکر کرا رہے سامنے جی میں نو کچھ نہیں ہونا تھا تھی دا تو کوئی کچھ نہیں جی سبحان اللہ اکسو دا نیکیا مل سے مدینے واسے راہ کھل سی بسم اللہ میرا دل آتے ہیں سیدنا اویس کرنی سبحانہ تو کچھ تھائیں بھال ہویا شکر الحمدللہ آج بھی عاشق عشق سننا لے موجود ہیں الحمدللہ لیکن ایک خاصہ صرف ساڑھے سریں کی لہاں قید ہے حضران جی میں تُسا بیٹھو نا جی میں بھٹی صاحبان محفل سجاتے بیٹھے تُسا حضور دے غلام مدینے دی یادے تڑپ دے بیٹھو نا ایویں یمنی بیٹھے یمن اچھ یار میں بے سورے کو برداشت کرو تھوڑی دیر مات سوری لے جوان تو گناہ سن بے سن تھوڑی دیر میں کو برداشت کرو کرنی تے ویندی پیئی مدینے کرنی اکھی جو نیری وہین ہوا کو عرض کی تس ہوا ہوا میں تھا نہیں مہیں سکتا تو تا ویندی پیئی نا مدینے پر میڈا ایک پیغام چاہیے اور وہ سن سی جنے دل اچھ کوئی بس نہ ہو سی عشق ہر بندے نہیں سن سکتا تو وہ دنوں سننا کرنی کیا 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 پیغام دیتا ہوا کو آئے اور میں اکھی ہر کوئی نفرت نال دے تھے موں پھیر ویدر میں دے ویس کنو ایک جنگل نبھا یا رسول اللہ نوچہ بڑڑی ماں وہ تاکہ جینا گئے پردیس کنو وچ مدینے خوش وسدائیں نیویں پچھدا حالو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تے سیدنا اویس کرنی بھی سیدی بار گئے یوں عرض کریں دن رہی ہی وس مرچاس کرو چگل مدینے پوچھ لیے مرد تو سا توڑ پوچھ لیے مرشال رہی ہی وس دا شہر مدینہ کیا بات مدینے دی کیا بات ہے یار تیری میں گھوڑ تھکے کو جگہ رہی تھی اللہ تیرے سونے برکت روے رہی ہی وس دا شہر مدینہ کیا بات
مدینے دی ایک جملہ بھی پڑھا جاؤ ایسا سبح اللہ اونچی آنکھو ایویں کوکا نکلے ہر پاسو ایک کوک یمل وچوئی ہائی او کر منہ مدینے عاشق دی ایک عاشق تڑپ دکھائی ہائی او لگ لرزا زمین آسمان کو گئے فریاد فضا جا گئی آئی او جد کھول دیوا اوائے سیوتو جدی تڑپ مدینے تو جا جا اللہ بجایا سے توجہ میرے وال بسم اللہ سے کرنی میں ایوں کو جادا تے بابا لیا کالے تیرے اتے مکے اللہ دی قسم ہے جنے جنے سبحان اللہ دے بیٹھے نا ہون انہوں نے چینے دے نور آگئے حضور دی محبت تھا اللہ کرے ہمیشہ سلامت روے میں آج دے میزبانہ دی نظر جملہ پیش کریں نا تے بابا لیا کلے تیرے یوتے مکنی سونا کلے تیرے یوتے مکنی اتھے نبیاں بھی ہونا یوں تھے میں توڑا انتظار کر گئی نا توڑی توجہ نا میرے بانی یار بیڑی مدینے پہی میں دی ہے اور بیڑی کو لوڑو نا اور تارو سونا میرے بانی کی تیوے سونا زوک بنائے وے سجے خبرہ رکھو حضور دے مدینے علیہ پاسے رکھو اللہ تو سلامت رکھے یار بڑے عظیم لوگ ہو تے بابا لیا گلے تیرے یوتے مکنی ساری خدائی تیرے پوے یوتے جھکڑی بولو تیرے جیڑے کھڑے ہو تو سائی بولو سارے بولو حضور دے نام دے تے بابا لیا گلے تیرے یوتے مکنی سونا گلے تیرے یوتے مکنی ساری خدائی تیرے بوئے یوت جھک جائے جھکنا ہوئے ذرا سبحان اللہ آکھے آواز مدینے پوچھاوے تے بابا لیا گلے تیرے یوتے اے جڑے کھڑے ہو اے جملہ توڑے واسے تو سہینا گھرے کھڑے بھئی سبحان اللہ دے یا نہیں آدے توجہ آئے اسلوک جو یار فقیر کسے او سادی ساتھ کی تھا توڑی ساتھ کی تھا ساڑے ہاتھ کاسا توڑے ہاتھ شاہی توڑے نال رلو اوقات کی تھا ہے اسا گھر بن رہے سادات دا صدقہ آج دیر نہ کر او ساڑے لیکھ دی ہے خیرات کی تھا ہے اسا سبقت پکھی واسی سے آج رات کی تھا کل ایبا سے کھڑا دا سونا گلے عمیر بھائی خوش ہو آسے بھائی خوش ہو سونا گلے تیرے یوتے مکنی سونا گلے تیرے یوتے مکنی ساری خدائی تیرے بوئے یوت ڈھوک ایک جملہ میں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری درود شریف پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا سیدی یا حبیب اللہ حضرات تھوڑی توجہ کو میرے پاس